أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك فىترەت تېلېۋىزىيىسىنىڭ كۆرۈرمەنلىرى، بۈگۈنكى قۇرئان نۇرى ئاستىدا كىتاب ئوقۇش ناملىق پروگراممىمىزدا ھەر مۇسۇلمان ئۈچۈن لازىملىق دىنىي ئىلىملەر دېگەن مۇنۇ كىتابتىن كەلگەن يېرىمىزدىن داۋام قىلىمىز، قەدىرلىك قېرىنداشلار. بىز ئالدىنقى سائەتتە زاكات توغرۇلۇق ئومۇمىي بايان ۋە باشقا ئۇنىڭغا ئالاقىدار مەزمۇنلارنى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتكەنتۇق، جېنىم دوستلار. بۈگۈن زاكاتقا ئالاقىدار، زاكات كېلىدىغان ماللار ۋە ئۇلارنىڭ زاكاتلىرى. بىرىنچىسى ئالتۇن كۈمۈشنىڭ زاكىتى، ئىككىنچى قەغەز پۇل ۋە چەكلەرنىڭ زاكىتى، ئۈچىنچىسى زىننەت بۇيۇملىرىنىڭ زاكىتى، تۆتىنچى تىجارەت ماللىرىنىڭ زاكىتى، بەشىنچىسى بولۇپ ھايۋانلارنىڭ، يەنى ھايۋاننىڭ زاكىتى توغرۇلۇق توختىلىپ ئۆتىمىز. بۇ يەردە ھايۋاننىڭكىدە تۆگىنىڭ زاكىتى، قوينىڭ زاكىتى، كالىنىڭ زاكىتى توغرۇلۇق توختىلىپ، بەزى ئەسكەرتىشلەر بار. ئۇندىن كېيىن باشقا ھايۋانلارنىڭ زاكىتى توغرۇلۇق توختىلىمىز. ئالتىنچى ماۋزۇ بولۇپ، يەر مەھسۇلاتلىرىنىڭ زاكىتى، يەتتىنچىسى، يەر ئاستى بايلىقلىرىنىڭ زاكىتى. ئەگەر ۋاقتىمىز يەتسە، زاكات بېرىلىدىغان كىشى ۋە ئورۇنلار توغرۇلۇق توختىلىپ ئۆتىمىز، جېنىم دوستلىرىم. بۇ كىتاب سۇلايمانىيە ۋەقپى دىن ۋە فىترەت تەتقىقات مەركىزىدە ئىشلەۋاتقان ئۇستاز ئەنەس ئالىمنىڭ ئەسىرى ھېسابلىنىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. بۇ كىتابتا بىز بەلكى ئالدىنقى سائەتلىك مەزمۇنلارنىمۇ كۆرۈپ ئۆتكەن بولۇشۇڭلار مۇمكىن. بىر ئىنساننىڭكى بىر ئۆمرىدە مۇسۇلمانلىق ۋەزىپىسىنى ئادا قىلىش ئۈچۈن لازىملىق بولغان ئىلىملەر سۆزلىنىپ ئۆتىدۇ. پروگراممىمىزنى تەقىب قىلغايسىلەر ۋە باشقا قېرىنداشلارغىمۇ تەۋسىيە قىلىپ قويۇشۇڭلارنى چىن دىلىمىزدىن ئۈمىد قىلىمىز. ئانداق بولسا زاكات. زاكاتنىڭكى، زاكات كېلىدىغان ماللار ۋە ئۇلارنىڭ زاكاتلىرى. بىرىنچى، ئالتۇن كۈمۈشنىڭ زاكىتى. ئالتۇن قەرزدىن ۋە زۆرۈر ئېھتىياجلاردىن ئېشىپ، زاكات كېلىش ئۆلچىمىگە يەتسە ھەمدە بۇنىڭ ئۈستىدىن بىر يىل ئۆتسە، زاكىتىنى بېرىش پەرز بولىدۇ. ئالتۇننىڭ پۇل شەكلىدە بولۇشى، نوقچە ئالتۇن ياكى رۇدا ئالتۇن بولۇشىنىڭ پەرقى يوق. ئالتۇننىڭ زاكات ئۆلچىمى 20 دىنار بولۇپ، 1 دىنار 4.25 گرامغا تەڭ. 20 دىنار بولسا 85 گرامغا تەڭ بولىدۇ. كۈمۈشنىڭ زاكات ئۆلچىمى 200 دەرھەم بولۇپ، 1 دەرھەم 2.975 گرامغا تەڭ. 200 دەرھەم بولسا 595 گرامغا تەڭ بولىدۇ. بۇ مىقدارلاردىكى ئالتۇنغا ياكى كۈمۈشكە ئىگە بولغان كىشى 2,5 پىرسەنتى، يەنى 2.5 پىرسەنت زاكات بېرىدۇ. زاكات بېرىش ئۆلچىمىدىن ئارتۇق بولغان ئالتۇن ۋە كۈمۈش قانچىلىك بولسا، بۇ نىسبەت شۇنىڭدىن 2,5 پىرسەنتىنى بېرىدۇ، دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. مەسىلەن، 30 دىنار ئالتۇنغا ئىگە بولغان كىشى 0.75 دىنار ئالتۇن، 300 دىرھەم كۈمۈشكە ئىگە بولغان كىشى 7,5 دىرھەم كۈمۈش زاكات ئايرىيدۇ. دېمەك، زاكات بېرىش ئۆلچىمىدىن ئارتۇق بولغان ھەر قانداق مىقداردىكى ئالتۇن ياكى كۈمۈشكە 2,5 پىرسەنتلىك نىسبەت بويىچە زاكات ئايرىلىدۇ. مۇناسىۋەتلىك ھەدىس نىسابتا زىكىر قىلىندى. ئالدىنقى سائەتتە نىسابقا يېتىش دېدۇققۇ، شۇ يەردە زىكىر قىلىندى. ئەمدى بۇ ئالتۇننىڭكى، كۈمۈشنىڭكى زاكىتى ئىكەن. ئەمدى قەغەز پۇل ۋە چەكلەرنىڭ زاكىتى قانداق بولىدۇ دېگەن سوئال تۇغۇلىدۇ. قەغەز پۇل ۋە چەكلەرنىڭ زاكىتى. 85 گرام ئالتۇن قىممىتىدىكى قەغەز پۇل ۋە چەككە ئىگە بولغان كىشى 2.5% نىسبەت بويىچە زاكات ئايرىيدۇ. قولىدىكى پۇل ۋە چەكنىڭ قىممىتى 85 گرام ئالتۇنغا يەتمەيدىغان كىشى زاكات ئايرىمايدۇ. چۈنكى قەغەز پۇل ئەسلىدە پۇل ھېسابلانمايدۇ. لېكىن ئۇ ئېلىم-سېتىمدا خەزىنىدىكى ئالتۇنغا ۋەكىللىك قىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن قەغەز پۇلدا ئەسلى پۇل بولغان ئالتۇن ئاساس قىلىنىدۇ. ئۈچىنچى، زىننەت بۇيۇملىرىنىڭ زاكىتى. ئالماس، گۆھەر، ياقۇت، مەرۋايىت، مارجان، زەبەرجەت ۋە قىممەتلىك تاش، يەنى قاشتېشىغا ئوخشاش قاتارلىق نەرسىلەرگە زاكات كەلمەيدۇ. لېكىن بۇ نەرسىلەر تىجارەت مېلى قىلىپ ئىشلىتىلسە، زاكات كېلىدۇ. ئاياللارنىڭ زىبۇ-زىننەت بۇيۇملىرى زاكات بېرىش ئۆلچىمىگە يەتسە، زاكات كېلىدۇ. ئۆلچەم يەنىلا 85 گرام. زاكات مىقدارى 2.5% بويىچە بولىدۇ. تويلۇق ئالتۇنمۇ ئۆلچەمگە يەتسە، مۇشۇ بويىچە زاكات كېلىدۇ. ئەمىر ئىبن شۇئەيب دادىسىدىن، دادىسى چوڭ دادىسىدىن رىۋايەت قىلىدۇكى، بىر ئايال قىزى بىلەن رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ يېنىغا كەلدى. قىزنىڭ قولىدا ئالتۇندىن ياسالغان قېلىن ئىككى بىلەيزۈك بار ئىدى. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇ ئايالغا، «بۇلارنىڭ زاكىتىنى بەردىڭىزمۇ؟» دېدى. ئايال، «ياق» دېدى. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، «قىيامەت كۈنى ئاللا تائالا ساڭا بۇ ئىككىسىنى ئوتتىن ئىككى بىلەيزۈك قىلىپ سېلىپ قويۇشىنى ياقتۇرامسىز؟» دېدى. شۇنىڭ بىلەن ئايال ئۇ ئىككى بىلەيزۈكنى چىقىرىپ، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئالدىغا قويدى ۋە، «بۇ ئىككىسى ئاللا ۋە ئاللانىڭ رەسۇلى ئۈچۈندۇر» دېدى. ئەتات رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇكى، ئۇممۇ سەلمە رەزىياللاھۇ ئەنھا مۇنداق دەيدۇ: «مەن ئالتۇندىن زىننەت بۇيۇملىرى سالاتتىم. بىر كۈنى، يا رەسۇلۇللا، بۇ قۇرئاندا چەكلەنگەن كەنز، يەنى ساقلىغانلىق ھېسابلىنامدۇ؟» دەپ سورىدىم. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، «زاكات كېلىدىغان ئۆلچەمگە يېتىپ، زاكىتى بېرىلگەن نەرسە كەنز ھېسابلانمايدۇ» دەپ جاۋاب بەردى. دېمەككى، ئالتۇن، كۈمۈشتىن ياسالغان زىننەت بۇيۇملىرى زاكات كېلىش ئۆلچىمىگە يەتمىسە، زاكات كەلمەيدۇ. تۆتىنچى، تىجارەت ماللىرىنىڭ زاكىتى. تىجارەت ماللىرى زاكات كېلىش ئۆلچىمىگە يېتىپ، ئۈستىدىن بىر يىل ئۆتسە، زاكىتى بېرىلىدۇ. بۇ ماللارنىڭ زاكات بېرىدىغان كۈندىكى سېتىۋېلىش باھاسى ئاساس قىلىنىپ، قىممىتى ئەڭ ئاز 85 گرام ئالتۇنغا تەڭ بولسا، زاكات بېرىش ئۆلچىمىگە يەتكەن بولىدۇ. زاكىتى 2.5% بويىچە ئايرىلىدۇ. چۈنكى تىجارەتتە ئەسلى سەرمايە پۇلدۇر. پۇلنىڭ ئەسلى ئالتۇندۇر. بەشىنچى، ھايۋاننىڭ زاكىتى. ھايۋانلارنىڭ زاكىتى توغرىسىدا پەيغەمبىرىمىزنىڭ يازدۇرۇپ مەمۇرلىرىغا ئەۋەتمەكچى بولغانلىقى، لېكىن ئەۋەتىپ بولغۇچە ۋاپات بولۇپ كېتىپ، ئەۋەتەلمەي قالغانلىقى رىۋايەت قىلىنغان پەرماننامىسىنى زىكىر قىلىش بىلەن كۇپايىلىنىمىز. سالىم دادىسى ئابدۇللا ئىبنى ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىپ مۇنداق دەيدۇ: رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھايۋانلارنىڭ زاكىتىنىڭ مىقدارى توغرىسىدا بىر پەرماننامە يازدۇرۇپ، ئۇنى مەمۇرلىرىغا يوللاپ بولغۇچە ۋاپات بولۇپ كەتكەن. ئەبۇ بەكىر رەزىياللاھۇ ئەنھۇ ۋاپاتىغىچە ئۇ پەرمانىنى ئىجرا قىلدى. ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇمۇ ۋاپاتىغىچە ئۇ پەرماننامىنى ئىجرا قىلدى. ئۇ پەرماننامىدە مۇنۇلار يېزىلغان. تۆگىنىڭ زاكىتى. بەش تۆگىنىڭ زاكىتى بىر قويدۇر. 10 تۆگىنىڭ زاكىتى ئىككى قويدۇر. 15 تۆگىنىڭ زاكىتى ئۈچ قويدۇر. 20 تۆگىنىڭ زاكىتى تۆت قويدۇر. 25تىن 35كىچە بولغان تۆگىنىڭ زاكىتى بىر بىنت مەخازدۇر. يەنى بىر بىنت مەخاز دېگىنى 1 ياشنى تۈگىتىپ، 2 ياشقا كىرگەن چىشى تۆگىدۇر، دەپتۇ. 36دىن 45كىچە بولغان تۆگىنىڭ زاكىتى بىر بىنت لەبۇندۇر. يەنى بىنت لەبۇن 2 ياشنى تۈگىتىپ، 3 ياشقا كىرگەن چىشى تۆگىدۇر. 46دىن 60قىچە بولغان تۆگىنىڭ زاكىتى بىر ھىققەدۇر. ھىققە 3 ياشنى تۈگىتىپ، 4 ياشقا كىرگەن چىشى تۆگىدۇر. 61دىن 75كىچە بولغان تۆگىنىڭ زاكىتى بىر جەزەدۇر. جەزەئە 4 ياشنى تۈگىتىپ، 5 ياشقا كىرگەن چىشى تۆگىدۇر. 76دىن 90غىچە بولغان تۆگىنىڭ زاكىتى ئىككى بىنت لەبۇندۇر. يەنى بىنت لەبۇن دېگەننى 2 ياشنى تۈگىتىپ، 3 ياشقا كىرگەن چىشى تۆگىدۇر دېدۇق. 91دىن 120گىچە بولغان تۆگىنىڭ زاكىتى ئىككى ھىققەدۇر. ھىققە دېگىنى 3 ياشنى تۈگىتىپ، 4 ياشقا كىرگەن چىشى تۆگىدۇر. تۆگە 120دىن كۆپ بولسا، ھەر 50 تۆگىگە بىر ھىققە، ھەر 40 تۆگىگە بىر بىنت لەبۇن زاكات كېلىدۇ، دەپتۇ، جېنىم دوستلار، بۇ پەرماننامىدە. ئەمدى قوينىڭ زاكىتى. ئەمدى ئەرەبلەرنىڭكى ئەڭ كۆپ ئارىلىشىدىغان ۋە ئەڭ مۇھىم قاتناش ۋاسىتىسى بولغان نەرسە نېمىتى؟ بىزنىڭكى ئۇيغۇرچىدا چۆل كېمىسى دېگەن نەرسە تۆگە. شۇڭا تۆگىنىڭكى ئاشۇ ياشلىرى، ياش يېشىغا، جىنسىغا قاراپمۇ ئۇنىڭكى ئايرىم بىر ئىسمى بېرىلگەن، قەدىرلىك قېرىنداشلار. شۇڭلاشقا بۇ ئەرەب تىلىنىڭكى بايلىقى، ئۆزىنىڭكى مەدەنىيەت كۈلتۈرىنىڭكى تەسىرى جەھەتتىنمۇ تىللارغا، يەنى ھەر بىر تىلنىڭكى ئۆزىنىڭ ئالاھىدىلىكى بولغان ئوخشاش، ئاشۇ ئۆزىنىڭكى كۈلتۈرىنىڭ، تۇرمۇش نېمىسىدىن تەسىرگە ئىگە بولىدۇ. شۇڭلاشقا ھەر خىل نەرسىلەرگە ھەر خىل ئىسىملارنى، بىر جىنس، مەسىلەن، تۆگە دېسە، تۆگىدى بىزدە. قانداق تۆگە؟ قوش لۈكىلىك تۆگە، تاق لۈكىلىك تۆگە دەيمىز، مەسىلەن. ئەمما بۇنى ئەرەبلەر، مەسىلەن، شۇ ياش پەرقىگە قاراپ، ئەرەبلەر يەنە ئۇنىڭغا ئايرىم ئىسىم قويغان. ئاشۇ ئىسىمنى بىلەن ئاتىسا، ئۇنىڭ قانداق تۆگە ئىكەنلىكىنى دەرھال بىلەلەيدىكەن، جېنىم دوستلىرىم. ئەمدى پەرماننامىدىكى قوينىڭ زاكىتى. 40تىن 120گىچە بولغان قوينىڭ زاكىتى بىر قويدۇر. 121دىن 200گىچە بولغان قوينىڭ زاكىتى ئىككى قويدۇر. 201دىن 300گىچە بولغان قوينىڭ زاكىتى ئۈچ قويدۇر. قوينىڭ سانى 300دىن كۆپ بولسا، ھەر 100 قوينىڭ زاكىتى بىر قويدۇر، دەپتۇ. 100نىڭ ئاستىدىكى پارچە قويلارغا زاكات كەلمەيدۇ، دەپتۇ پەرماننامىدە. زاكاتتىن قورقۇپ توپ قويلار ئايرىلمايدۇ. تارقاق قويلار بىرلەشتۈرۈلمەيدۇ. ئىككى شېرىكنىڭ مېلىدىن ئېلىنغان زاكاتتا ئىككىسى ئۆز ئارىسىدا ئادىللىق بىلەن كېلىشىشى لازىم. قېرى ۋە ئەيىبلىك ھايۋانلار زاكاتقا ئېلىنمايدۇ. ئەمدى كالىنىڭ زاكىتى. ئىبن مەسئۇد رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇكى، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېگەن: ھەر 30 كالىنىڭ زاكىتى بىر تەبىئ ياكى بىر تەبىئەدۇر. ھەر 40 كالىنىڭ زاكىتى بىر مۇسىننەدۇر. بۇ تەبىئ دېگەن نېمىكەن دېسە، 1 ياشنى تۈگىتىپ 2 ياشقا كىرگەن ئەركەك كالىدۇر. تەبىئە 1 ياشنى تۈگىتىپ 2 ياشقا كىرگەن قانداقكەن؟ چىشى كالىدۇر دەپتۇ، جېنىم دوستلار. مۇسىننە دېگىنى 2 ياشنى تۈگىتىپ 3 ياشقا كىرگەن چىشى كالىدۇر دەپتۇ. ئەسكەرتىش. بىرىنچى، ھايۋانلارغا زاكات كېلىشى ئۈچۈن ئۇلارنىڭ يىلنىڭ كۆپ قىسمىدا يايلاقتا ئەركىن ئوتلىغان بولۇشى شەرت قىلىنىدۇ. سولاپ بېقىلغان ھايۋانلارغا زاكات كەلمەيدۇ. ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇنىڭ يېزىپ، ئۈستىگە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ مۆھرىنى بېسىپ، بىسمىللاھىررەھمانىررەھىم، بۇ ئاللا ۋە ئاللانىڭ رەسۇلى مۇسۇلمانلارغا ئەمر قىلىنغان پەرز زاكاتتۇر، دەپ، ئەنەس رەزىياللاھۇ ئارقىلىق بەھرەينگە ئەۋەتىلگەنلىكى رىۋايەت قىلىنغان پەرماننامىنىڭ ئىچىدە قوينىڭ زاكىتى يايلاقلاردا ئەركىن ئوتلىغانلىرىدىن ئېلىنىدۇ. كىشىنىڭ يايلاقلاردا ئەركىن ئوتلىغان قويلىرى 40تىن بىر كەم بولسا، ئۇنىڭغا زاكات كەلمەيدۇ، دېگەن ماددىلار يېزىلغان، دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. بۇنىمۇ بۇخارىي سەھىھ زاكات دېگەن بۆلۈمدىن ئاپتۇ ئۇستاز ئەنەس ئالىم. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ تۆگىنىڭ زاكىتى ھەققىدە، يايلاقلاردا ئەركىن ئوتلىغان 40 تۆگىگە بىر بىنت لەبۇن زاكات كېلىدۇ، دېگەنلىكى رىۋايەت قىلىنىدۇ. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ يەر ئاغدۇرۇشتا ئىشلىتىلىدىغان كالىغا زاكات كەلمەيدۇ، ئىشلىتىلگۈچى كالىلارغا زاكات كەلمەيدۇ، دېگەنلىكى رىۋايەت قىلىنىدۇ. ئىككىنچى، ئۆچكە قوي ھېسابلىنىدۇ. شۇڭا ئۆچكىنىڭ زاكىتىنىڭ شەرتى، نىسابى ۋە مىقدارى قوينىڭ زاكىتى بىلەن ئوخشاشتۇر. ئۆچكىنىڭمۇ يايلاقلاردا ئەركىن ئوتلىغان بولۇشى شەرت قىلىنىدۇ. ئەمدى باشقا ھايۋانلارنىڭ زاكىتى. يۇقىرىدىكى ماللاردىن باشقا ماللارغا زاكات كەلمەيدۇ. مەسىلەن، ئات، قېچىر ۋە ئېشەككە زاكات كەلمەيدۇ. لېكىن بۇ ماللار تىجارەت مېلى بولسا، پۇلغا سۇندۇرۇپ، يەنى 2,5 پىرسەنتى بويىچە زاكات كېلىدۇ. ئاللا تائالا مۇنداق دەيدۇ. سۈرە نەھىل 16-سۈرىنىڭ 8-ئايىتىدە. تەرجىمىسىنى ئوقۇيمەن. ئاللا ئاتلارنى، قېچىرلارنى، ئېشەكلەرنى سىلەر ئۈچۈن ئۇلاغ ھەمدە زىننەت قىلىپ ياراتتى. ئاللا يەنە سىلەر بىلمەيدىغان نەرسىلەرنى يارىتىدۇ. ئۇلاغ ۋە زىننەت ئۈچۈن يارىتىلغان نەرسە ئىشلىتىش ئۈچۈن يارىتىلغان بولىدۇ. ئىشلىتىلىدىغان نەرسىلەرگە زاكات كەلمەيدۇ، دەپتۇ، جېنىم دوستلار. ئەمدى يەر مەھسۇلاتلىرىنىڭ زاكىتى. ئاللا تائالا قۇرئان كەرىمنىڭ بەقەرە سۈرىسى 2-سۈرىنىڭ 267-ئايىتىدە مۇنداق دەپتۇ: يا أيها الذين آمنوا أنفقوا من طيبات ما كسبتم ومما أخرجنا لكم من الأرض. تەرجىمىسى: ئى مۇئمىنلار، تاپقان مېلىڭلارنىڭ ياخشىلىرىدىن ۋە بىز سىلەرگە زېمىندىن چىقىرىپ بەرگەن نەرسىلەردىن ئاللا يولىدا سەرپ قىلىڭلار. ئۇندىن باشقا يەنە بىر ئايەتتە، 6-سۈرە ئەنئام، 141-ئايەت، ئاللا سۇبھانەھۇ تائالا مۇنداق دەپتۇ، مەن تەرجىمىسىنى ئوقۇي. ئاللا شۇنداق زاتكى، بېدىشلىك ۋە بېدىشسىز باغلارنى، تەمى ھەر خىل خورما ۋە ئېكىنلەرنى، بىر-بىرىگە ئوخشىشىدىغان ۋە ئوخشاشمايدىغان زەيتۇنلارنى ۋە ئانارلارنى بار قىلدى. ھەر بىرى مېۋە بەرگەن چاغدا ئۇنىڭ مېۋىسىدىن يەڭلار. ئۇنى يىغقان كۈنى ھەققىنى بېرىڭلار. 6-سۈرە ئەنئامنىڭ 141-ئايىتىنىڭ يۇقىرىدىكى مانا سۆزلەپ ئۆتكەن ئايەتكە ئاساسەن، ئىككى ئايەتكە ئاساسەن، بارلىق زىرائەت ۋە مېۋە مەھسۇلاتلىرىغا زاكات كېلىدۇ. بۇ نەرسىلەرگە زاكات پەرز بولۇشتىكى ئۆلچەم 5 ۋەسىقتۇر. يەنى 5 ۋەسىق دېگەننى بىر مەنىسى نېمىكەن؟ ئىزاھاتتا دەپتۇ، 214-ئىزاھاتتا. بىر ۋەسىقنىڭ كۈنىمىز ئېغىرلىق ئۆلچىمىدە قانچىلىك كېلىدىغانلىقى يۇقىرىدا ئوتتۇرىغا قويۇلدى، دەپتۇ، جېنىم دوستلار. يەنى بىر ۋەسىق توغرۇلۇق، يەنى 195-ئىزاھاتتا بىر ۋەسىق كىتابنىڭ 68-بېتىدە، 60 سادۇر. بىر سا 4 مۇددۇر. بىر مۇد 560 گرامدۇر. شۇنداق بولغاندا 5 ۋەسىق 672 كىلوگرام بولىدۇ. دېمەككى، مېۋە ۋە ئاشلىق مەھسۇلاتلىرىنىڭ نىسابى، زاكات كېلىش ئۆلچىمى 300 سا، يەنى 672 كىلوگرامدۇر، دەپتۇ. 672 كىلوگرامدۇر، دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. بۇ ئايەتلەرگە ئاساسەن، يەنە قايتىلاي، بارلىق زىرائەت ۋە مېۋە مەھسۇلاتلىرىغا زاكات كېلىدۇ. بۇ نەرسىلەرگە زاكات پەرز بولۇشتىكى ئۆلچەم 5 ۋەسىقتۇر. 672 كىلوگرام. بۇ ئۆلچەمگە يەتكەن ھەر مەھسۇلاتتىن زاكات ئايرىش پەرزدۇر. يەر مەھسۇلاتلىرىنىڭ زاكىتىنىڭ مىقدارى باشقا ماللارنىڭ زاكىتىنىڭ مىقدارىغا ئوخشىمايدۇ. مەسىلەن، دەريا، ئۆستەڭ ۋە بۇلۇت، يامغۇر سۇلىرى بىلەن سۇغۇرۇلغان يەرنىڭ مەھسۇلاتىغا ئوندا بىر زاكات، يەنى ئۆشرە كېلىدۇ. قۇدۇقتىن سۇ تارتىپ سۇغۇرۇلغان يەرنىڭ مەھسۇلاتىغا 20دە بىر زاكات، يەنى يېرىم ئۆشرە كېلىدۇ. جابىر رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇكى، رەسۇلۇللا سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېگەن: ئۆستەڭ ۋە يامغۇرنىڭ سۇلىرى بىلەن سۇغۇرۇلغان يەرنىڭ مەھسۇلاتىدىن ئوندا بىر زاكات، يەنى ئۆشرە ئېلىنىدۇ. قۇدۇقتىن سۇ تارتىپ سۇغۇرۇلغان يەرنىڭ مەھسۇلاتىدىن 20دە بىر زاكات، يەنى يېرىم ئۆشرە ئېلىنىدۇ، دەپتۇ، جېنىم دوستلار. بۇمۇ مۇسلىمنىڭ سەھىھىدە زاكات بابىدا تىلغا ئېلىنغانىكەن. ئەمدى يەرنىڭ ئۈستىگە چىققان مەھسۇلاتلاردىن، يەر مەھسۇلاتلىرىنىڭ زاكىتى يۇقىرىقىدەك بولدى دېدى. ئەمدى يەر ئاستى بايلىقلىرىنىڭ زاكىتى قانداق بولىدىغاندۇ دېگەندە، يەر ئاستى بايلىقلىرىنىڭ زاكىتى، يەر ئاستى بايلىقلار ئىككى تۈرلۈك بولۇپ، بىرى كاپىرلار تەرىپىدىن يەر ئاستىغا كۆمۈلۈپ، ئۇ يەر فەتھ قىلىنغاندىن كېيىن مۇسۇلمانلار تەرىپىدىن تېپىلغان خەزىنىلەردۇر. بۇلار رىكاز دەپ ئاتىلىدۇ. بۇنىڭ بەشتىن بىرى زاكاتقا ئايرىلىدۇ. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇكى، رەسۇلۇللا سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېگەن: ھايۋان گۇناھسىزدۇر، قۇدۇق گۇناھسىزدۇر، كان گۇناھسىزدۇر. رىكازدا بەشتىن بىرىنى زاكاتقا ئايرىش لازىمدۇر. يەنى بۇ 217-ئىزاھاتمۇ شۇ بۇخارىي سەھىھ زاكاتتىن ئېلىنىپتۇ. قالغان تەپسىلاتلارنى ئىزاھاتلاردىن كۆرۈۋالغايسىلەر. يەنە بىرى، ئاللاھ تائالا يەر ئاستىدا ياراتقان تەبىئىي مەھسۇلاتلار بولۇپ، ئۈچكە ئايرىلىدۇ. بىرىنچىسى، ئالتۇن، كۈمۈش، تۆمۈر، مىس، قوغۇشۇن، ئاليۇمىن ۋە ھاكازاغا ئوخشاش ئوتتا ئېرىيدىغان قاتتىق نەرسىلەر. ئىككىنچىسى، ياقۇت، ئالماس، سۈرمە، قاشتېشى، تۇز، گەج ۋە ھاك قاتارلىقلارغا ئوخشاش ئوتتا ئېرىمەيدىغان قاتتىق نەرسىلەر. ئۈچىنچىسى، نېفىت، ئاسفالت، گاز ۋە ھاكازاغا ئوخشاش سۇيۇق نەرسىلەردۇر. بۇ مەھسۇلاتلاردىن تېپىلىپ چىقىرىلغىنى زاكات كېلىش ئۆلچىمىگە يەتسە، زاكىتى ئايرىلىدۇ. زاكات 2.5% بولىدۇ. ئاللاھ تائالا مۇنداق دەيدۇ. يەنى ئىككىنچى سۈرە بەقەرەنىڭ 267-ئايىتىدە: يا أيها الذين آمنوا أنفقوا من طيبات ما كسبتم ومما أخرجنا لكم من الأرض. يەنى تەرجىمىسى: ئى مۇئمىنلار، تاپقان مېلىڭلارنىڭ ياخشىلىرىدىن ۋە بىز سىلەرگە زېمىندىن چىقىرىپ بەرگەن نەرسىلەردىن ئاللاھ يولىدا سەرپ قىلىڭلار. ئىككىنچى سۈرە بەقەرەنىڭ 267-ئايىتى. مەزكۇر مەھسۇلاتلار ئاللاھ تائالا زېمىندىن چىقىرىپ بەرگەن، شۇنداقلا زاكات ئايرىشنى پەرز قىلغان نەرسىلەردۇر. والذين في أموالهم حق معلوم. يەنى مەئارىج، 70-سۈرە مەئارىجنىڭ 24-ئايىتىدە، ئۇلارنىڭ ماللىرىدا مەلۇم ھەق بار دېگەن بولسا، 9-سۈرە تەۋبىنىڭ 103-ئايىتىدە، خذ من أموالهم صدقة تطهرهم وتزكيهم بها. ئۇلارنىڭ ماللىرىدىن سەدىقە ئالغىن، بۇنىڭ بىلەن ئۇلارنى پاكلايسەن ۋە يۈكسەلدۈرىسەن. كان مەھسۇلاتلىرىمۇ مالدۇر. ئۇلاردا مەلۇم ھەق، يەنى زاكات بار. ئۇنى ئايرىش لازىم. كاندىن چىقىرىلغان نەرسە ئەگەر ئالتۇن ياكى كۈمۈش بولسا ۋە نىسابقا يەتسە، زاكىتى يۇقىرىدا كۆرسىتىلگەن شەكىلدە 2,5% بويىچە ئايرىلىدۇ. ناۋادا كاندىن چىقىرىلغان نەرسە ئالتۇن، كۈمۈشتىن باشقا نەرسىلەر بولسا ۋە ئۇ نەرسىلەرنىڭ قىممىتى نىسابقا يەتسە، ئاز بولغاندا 85 گرام ئالتۇننىڭ قىممىتىگە يەتسە، 2,5% بويىچە زاكات بېرىلىدۇ. ئۇ نەرسىلەرنى قېزىپ تاپقۇچىلار تاپقان چېغىدا ياكى سېتىپ پۇلغا ئايلاندۇرغان چېغىدا زاكىتىنى ئايرىيدۇ. بولۇپمۇ قاشتېشىغا ئوخشاش قىممىتى ساتقاندا مەلۇم بولىدىغان مەھسۇلاتنى قېزىپ تاپقۇچىلار ئۇنى ساتقان چېغىدا پۈتۈن چىقىملارنى چىقىرىۋەتكەندىن كېيىن قالغىنىغا 2,5% زاكات ئايرىشى لازىم. ئاندىن پۇلىغا بىر يىلدا بىر قېتىم 2,5% زاكات ئايرىشى كېرەك، دەپتۇ. يەردىن چىقىرىلغان يەر ئاستى مەھسۇلاتلىرىغا، قەدىرلىك قېرىنداشلار. تامام، زاكات بېرىدىغان نەرسىلەرنى ئۇقتۇق. قانداق نەرسىلەرگە قانچىلىك زاكات بېرىدىكەنمىز؟ ئەمدى زاكات بېرىدىغان يەرلەرنى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتىمىز، جېنىم دوستلىرىم. زاكات بېرىلىدىغان كىشى ۋە ئورۇنلار. ئاللاھ تائالا مۇنداق دەيدۇ. 9-سۈرە تەۋبىنىڭ 60-ئايىتىدە. مەن تەرجىمىسىنى ئوقۇيمەن. زاكاتلار پەقەت پېقىرلەرگە، مىسكىنلەرگە، زاكات خادىملىرىغا ۋە قەلبلىرى ئىسلامغا مايىل قىلىنغانلارغا بېرىلىدۇ. شۇنىڭدەك، قۇللارنى ئازاد قىلىش ۋە قەرزدارلارنى قەرزدىن قۇتقۇزۇش ئۈچۈن ئاللاھنىڭ يولى ۋە ئىبن سەبىللەر ئۈچۈن سەرپ قىلىنىدۇ. تۆت تۈرلۈك يەر. بۇ ئاللاھ تەرىپىدىن پەرز قىلىندى. ئاللاھ بىلگۈچىدۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. سۈرە تەۋبە، 9-سۈرىنىڭ 60-ئايىتى. يەنى بۇ ئايەتتە زاكات بېرىلىدىغان كىشى ۋە ئورۇنلار ئوتتۇرىغا قويۇلىدۇ. ئايەتنىڭ تەرجىمىسىدىن مەلۇم بولغاندەك، ئۇلار سەككىز بولۇپ، ئاۋۋالقى تۆتىدە لام ئەلىف، تۆتىدە لام ھەرپى، يەنى لى، ئاخىرقى تۆتىدە فى ھەرپى كېلىدۇ. دېمەككى، زاكات بىرىنچى تۆت كىشىنىڭ قولىغا بېرىلىدۇ. ئىككى، تۆت كىشى ئۈچۈن زاكاتتىن بىر فوند ئاجرىتىپ، ئۇلار ئۈچۈن سەرپ قىلىنىدۇ. تەرجىمىدە بۇ ئىنچىكىلىكنى ئەكس ئەتتۈرۈشكە تىرىشتۇق، دەپتۇ ئۇستاز ئەنەس ئالىم، ئاللا ئۇنىڭدىن رازى بولسۇن. ئايەتتە زاكات بېرىشكە بولىدىغان كىشى ۋە ئورۇنلار تەپسىلىي زىكىر قىلىنغان بولۇپ، ئۇلار تۆۋەندىكىچە: بىرىنچى، پېقىر. مېلى ئۆزىنىڭ ئېھتىياجىنى ۋە بېقىشى كېرەك بولغان كىشىلەرنىڭ ئېھتىياجىنى قامداشقا يەتمەيدىغان كىشى پېقىر ھېسابلىنىدۇ. زاكات بېرىش ئۆلچىمىگە يەتكۈدەك مېلى بولسىمۇ، بۇنداق كىشى يەنىلا پېقىر ھېسابلىنىدۇ. ئىككىنچىسى، مىسكىن. مىسكىن ئۆزىنىڭ ئېھتىياجىنى قامدىغۇدەك مال تاپالمايدىغان، باشقىلار تەرىپىدىن پەرق ئېتىلىپ، سەدىقىمۇ بېرىلمەيدىغان ۋە ئىنسانلاردىن بىر نەرسىمۇ تىلىمەيدىغان كىشىلەردۇر. كىشىدۇر. ئۈچىنچىسى، زاكات خادىملىرى. باي بولسۇن، نامرات بولسۇن، دۆلەت تەرىپىدىن زاكات يىغىشقا مەسئۇل قىلىنغان خادىملارغا زاكات بېرىلىدۇ. شۇنداقلا ئۇلارغا زاكاتتىن ئىش ھەققى بېرىلىدۇ. تۆتىنچىسى، دىللىرى ئىسلامغا مايىل قىلىش مەقسەت قىلىنغان كىشىلەر. دىللىرىنى ئىسلامغا مايىل قىلىش كۆزدە تۇتۇلغانلارغا زاكات بېرىلىدۇ. يەنى ئۆزىنىڭ ئېتىقادى ئاجىز، لېكىن قەۋمىنىڭ ئىچىدە سۆزى ئۆتىدىغان كىشىلەرگە، ئۆزىنىڭ ياكى قەۋمىنىڭ ئىمان ئېيتىشى كۆزدە تۇتۇلغان كاپىرلارغا دۆلەت زاكاتتىن بىر فوند ئايرىپ، ئۇلارغا تارقاتسا بولىدۇ. بەشىنچى، قۇل ئازاد قىلىش. قۇللارنى قۇللۇقتىن، ئەسىرلەرنى ئەسىرلىكتىن قۇتقۇزۇش ئۈچۈن زاكاتتىن بىر فوند ئايرىلىدۇ ۋە بۇ يولدا سەرپ قىلىنىدۇ. ئالتىنچى، قەرزدارلار. شەرىئەتتە گۇناھ ھېسابلانمايدىغان بىر ئىش ئارقىلىق قەرزدار بولۇپ قالغان مۇسۇلمانلارنى قەرزدىن قۇتقۇزۇش ئۈچۈن زاكاتتىن بىر فوند ئايرىلىدۇ ۋە ئۇنىڭغا سەرپ قىلىنىدۇ. يەتتىنچى، ئاللاھنىڭ يولى. زاكاتتىن بىر فوند ئايرىلىپ، ئاللاھنىڭ رازىلىقىغا يەتكۈزىدىغان ھەر قانداق يولغا سەرپ قىلىنىدۇ. سەككىزىنچى، ئىبن سەبىل. ئۆز ۋەتىنىدە باي بولسىمۇ، بارغان يېرىدە ياكى يول ئۈستىدە موھتاج بولۇپ قالغانلار ئۈچۈن سەرپ قىلىنىدۇ. شۇنىڭدەك بۇ فوند يولۇچىلارنىڭ قىيىنچىلىقلىرىنى ھەل قىلىش ئۈچۈن سەرپ قىلىنىدۇ، دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. يەنى سۈرە تەۋبە 9-سۈرىنىڭ 60-ئايىتىگە ئاساسەن، زاكات بېرىشكە بولىدىغان تۆت كىشى ۋە تۆت ئورۇن. بىرىنچىسى پېقىر، ئىككىنچىسى مىسكىن، ئۈچىنچىسى زاكات خادىملىرى، تۆتىنچىسى دىللىرى ئىسلامغا مايىل قىلىش مەقسەت قىلىنغان كىشىلەر. بۇ كىشىلەر. بەشىنچى، قۇل ئازاد قىلىش، قەرزدارلار، ئاللاھنىڭ يولى، ئىبن سەبىل. بۇ تۆت تۈرلۈك ئورۇندىكى كىشىلەر. يەنى بۇ تۆت تۈرلۈك ئورۇنغا زاكات بېرىلىدۇ، دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئانا بولسا بۈگۈنكى ھەر مۇسۇلمان ئۈچۈن لازىملىق دىنىي ئىلىملەر دېگەن كىتابتىن ئۆگىنىپ ئۆتكەن زاكاتقا ئالاقىدار مەزمۇنلار يۇقىرىقىدەك، قەدىرلىك قېرىنداشلار. يەنى قانداق نەرسىلەرگە زاكات كېلىدۇ ۋە كىملەرگە زاكات بېرىلىدۇ دېگەننى ئۆگىنىپ ئۆتتۇق. ئىنشائاللا، كېلەركى سائەتتە زاكاتقا ئالاقىدار باشقا مەسىلىلەر ھەققىدە بىرلىكتە ئۆگىنىش قىلىمىز. ئاندا بولسا بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ يەردە تۈگىدى. ھەممىڭلارنىڭ كۆڭۈل قويۇپ كۆرگىنىڭلار ئۈچۈن رەھمەت. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.